زیاتر قسە لەسەر ئەم بابەتەش ئەکەین کە کاوە عەبدولعەزیز ئابووریناس و مامۆستای زانکۆ لەگەڵمان ئەبێت. سڵاوت لێبێ و بەیانیت باش کاک کاوە. دەمەوێت بزانم هۆکار چییە کە ئێستا بازاڕە ملییەکان چۆڵییەک یاخود سارد و سڕیەک بە خۆیانەوە ئەبینن؟ بۆچی ئەگەڕێتەوە؟ ئەم پێشکەوتنە وای کردووە کە ئەو شتە بایەخدارەی کە پێشتر هەمان بۆ ئێستا بێ بایەخ بێ لە لامان؟ بەلێ زۆر سپاس پێدا تە و سپێدا هەمی تەماشەوانێن کوردستان 24 باش بیتن. هەلبەت بابەتێ بازاڕێن ملی بابەتێکە سەر ئاستێ جیهانێ هەمیێ بازاڕێن ملی هەنە بازاڕێن شەعبی هەنە ئەڤێن لۆکاڵ ئەوان و کە لە هەرێما کوردستانێ هەی قۆناغێ چوویدا بازاڕێن ملی گەشەیەکا باشتر هەبوو. ڕەنگە دوێ قۆناغێدا هێدی هێدی یێل کێمیێ دەن بەس ڕامان ئەو نینە کو ئەم ژ بەها و سەنگا بازاڕێن ملی کێم بکەین چونکی بازاڕێن ملی زانستێن ئابووریدا پێدڤیەکە دویا بیتن هەبن هاوشێوەی هەمی وڵاتێن پێشکەفتی بۆ نمونە کە ئەم تەماشا بکەین بریتانیا جادا پۆرتۆپێلۆ هەیە ئیتالیا کۆلان و جادێن ڤێنیسیا هەنە ئستانبۆلێ هەنە قاهیرە هەنە هەر جهەکی هەر وڵاتەکی ئەف بازاڕە هەنە. باش کاک کاوە تا چەندێک گرنگە ئەم بازاڕانە پارێزگاریان لێ بکرێت؟ بەلێ هەلبەت زۆر گرنگە زۆر زۆر گرنگە بازارە پارێزگاری لێ بکەن چونکی ددوان بازاڕەدا کۆمەکا فاکتەر و هۆکارە هەنە بنە ئاڵاف بۆ دوبارە ڤەژاندن و گەشەیا بازاڕی لسەر ئاستێ ناوخۆیی لسەر ئاستێ دەرەکیژیک بازاڕێ ملی ئێکش وان هۆکارایە ئەڤێت بیتە دەرفەتەکا باش بۆ ڕاکێشانا گەشتیارا بۆ نمونە گەشتیارێن دەوروبەرێن هەرێما کوردستانن خوارو ناوەڕاستا عێراقێ دەمێ بێنەت کوردستانێدا پشکێکیش ڕەوشەنبیری و کەلتور و داب و نەریتێن باب و باپیرێت مە اد ڤان بازارێت ملیدا ببینن پشکێکی شارستانیەتا ملەتێ کوردت ناو ڤان بازاڕەدا ببینن چونکی ناو بازارێت ملیدا تشتێ مۆدرن زیبزی نایێتە فرۆتن پتر ئەو تشتە ئەڤێ هاتیە بکار ئینان یان ژیک مێژووێک دەرباز کری و تێتە فرۆتن دیسان ئەکێ گرنگی ئەوێ ڤەدگەڕێتن بۆ وێ هەر خێزانەک، هەر تاکەک دوبارە پێدڤی پنیژەنکرنا ناف ماڵێ و کەل و پەلێن خو هەیە، ئەف کەل و پەلێن دی ڤیا بیتن جهەک هەبیتن لێ بفروشیتن، چ لسەر ئاستێ پێداویستیەت ناف ماڵێ و لێنانگەهێ و دیکۆری و بەڕک و مەحفیر و قەنەپە و تەلەڤزیۆن و ئاوڵاڤ و ئامیرێ دی بن، چ لسەر ئاستێ تەیر و تەواڵ و تەرش و باڵندە و تشت هوسا بن و حەتا دماهیێ. زۆر باشە. واتە گرنگیا هەی بۆ هەردوو لا، هەم بۆ بکڕی هەم بۆ فروشکاری. باشە بەلێ کاک کاوە ئێوە وەکو بەڵێ هۆکار بۆچی لاواز بوویە؟ بەڵێ بۆچی لاواز بووە؟ وەکو ئابووریناسێک ئەمە بۆچی ئەگەڕێننەوە و چی بکرێت بۆ ئەوەی کە ئەم بازاڕانە جارێکی تر چۆن ئەڵێت ڕۆحیان بکرێتەوە بە بەر کە ئەوەندە گرنگیان هەیە لە ڕووی کولتووریەکەی و لە ڕووی ئابووریەکەشیەوە گەشتیار ڕاکێشت چی بکرێت بۆ ئەوەی کە ئەم بازاڕان جارێکی تر بوژانەوە بە خۆیان ببیننەوە؟ بەلێ هەلبەت ئەگەرێ سەرەکیێ لاوازبوونا ڤان بازاڕا ئان کێمبووناوە ئەوە کو باژێڕیێن بەرفرهە بووین، کۆمەڵگایێن بەرفرهە بووین، ئاڵاڤ و ئامیرێن ڤەگوهاستنێ باشترێ دهاتین، لە هەر گەڕەکەکێ بازاڕەک و دوکان و مارکێت و سۆپەرمارکێت و هایبەر مارکێت هاتینە ڤەکرن. هەر دەمێ کو ل قولاچکێن جودا جودا بازارێن جودا جودا هەبن، ئەڤە فۆکسا بکڕی و بەکاربەری لسەر ئێک بازارێ یێ لۆکاڵ ئەڤێ مەحەلی ئان یێ ملی دێ کێم کەتن. دیسانەکێ ژی بۆ وێ یەکێ زڤڕیتن ڕەنگە تا ڕادەیەکی باشتر بۆنا بژێوێ ژیانا خەلکەکی ئێدی کەس زیبزی بیر ل کڕینا تشتێ کار هاتێ یان یێ مستەعمەل نەکەتن یەکسەر بیر ل هندێ بکەتن کو بچیتن تشتەکێ تازە یان یێ نی بکەڕیتن. خاڵا سێ ژی ئەوە کو پڕاستی مە وەکی حکومەتا هەرێما کوردستانێ سەر ئاستێ حکومەتێن خۆجێ یەعنی جڤاتا باژێرڤانیا پارێزگەهێ بیت یا ناوچێ بیت یا دەڤەرداریێ بیت وەکی قەزا بیتن یا کۆمەڵگاهێ بیتن نەشیاینە جهەکێ پاقژ یێ ڕێکخستی یێ پێداویستیێن کڕین و فروتنێ تێدا هەبن خزمەتگوزاریێن ڕینشنێ و بێهنڤەدانێ و دەست ئاڤ و تشتێ توسا تێدا هەبن دروست بکەین بۆ یەکێک و دەمێ قەست تێتە وێرێ خەلکێک قەست کەتە وێرێ دەمێکی دەستنیشانکری دان ڕۆژێکا دەستنیشانکری دا پشێتن زۆر باش. هەر تشتی ژی بکڕیتن پشێتن بێن فرهەیەکێ و خوشیەکێ ژی شوێ وی جهی ببینین. باشە کاک کاوە تا چەندێکیش گرنگە کە ئەو بازاڕانە و ئەو دوکانانەی کە لە ناو بازاڕانە هەن ئەو بابەتانە بفرۆشن کە کلتوری ئەو شارە دەرئەخات یاخود کاری دەستی ئەو خەڵکی ئەو شارەیە، ئەمە تا چەند کاریگەری ئەکات بۆی کە گەشتیارێکی زیاتر ڕوویان تێبکا و بە بەردەوامیش ئەتوانین بڵێین بەرهەمی ناوخۆیی هەبێت لەو دوکانانە و لەو بازاڕانە. Helbet ev babete zor giring e. Êk ji meremên peydabûn û hebûna bazarên milî li her cihekî bi weke ku tu bişêyî destê karî an jî pêdawîstiyê di nav xwe ev ê xelkek hewce dibîtî an xelkek berhem tînîtin tu dişêyî tu bazarî de nimayîş bikey. Wextê tu şiyayî berhemê nav xwe di nav bazarê de nimayîş bikey wate tu şiyayî Derfet û delîvên karî bo xelkekî peyda key ev ê li pişt bazarê kar dikin û ew bazare bibîte amrazek bo firotina wa bo xelkekê dî wate ve cûleyeka aborî, bizaveka aborî peyda bû. Demê bizava aborî peyda dibîtin li şîna wê yekê ku dihat ji bazarên Kurdistanê û bazarên bajêrên herêmê derkevîtin lê bîte dergehek bo hatina dahatî, hatina pareyê bo nav Kurdistanê û kêmkirina rêjên bêkariyê û kêmkirina rêjên hejariyê û dîsanekê xweşkirina jiyana xelkekî û ewa dibêjine xweşguzeraniya aborî li ser astê navxwe li ser astê nîştîmanî. Me li Herêma Kurdistanê yanî li qonaxê çoyê gelek cara afret hebûye, destrengîn bûye, şiya destê karî biketin bi sofî, bi hiriyê, bi cilûberga, bi berr û mehfîra, bi cerka û mesîna, tiştê diyê di nav malê yên fuxarî, lê bazarek nebûye bişêtin vî kelûpelê yê berhemhatî Ji wan destê di rengîn evê di nav xwe bişêtin bikete bazar û bikete pare ku berdewamî bide tê. Heger me bazarê milî hebîtin ez li wê bawerê me êdî xelkek renge çavê wan lindê nebîtin dergehê hikûmetê biqutin ku me damezrîne yan ji derfet û karî bo me bîne. Xelkek dê şêtin werşa bi xwe veketin wate dukana veketin, keşka veketin û ew kel û pelên berhem tînîtin heger bazarekê baş hebîtin Dê şêtin bibîte dergehek ku bi dehan gencên dî jî, tolazên dî jî ji kiç û kura li dev xwe bidete kar, ew karên destî yên ciwan an ew nimayîş û berhemê navxwe an heta berhemê çandinê bît, berhemê pelewera bîtin, zêde ketin û li wî bazarê milî firoşîtin. Çunkî encamê bazarê milî ew e ku tu bişê pitirtirîn qebarê keristey yê berhemhatî tê de firoşî û bihayekê guncayê jî ke çunkî xelkek jî li bazarê milî reng e ew tiştê Bi dest tê xîtin heger heman tişt bîtin, bi heman quality bîtin, tenê li supermarketekê bîtin, bihayê supermarketê pitir bî tişt vî. Çunkî têçûyê vî li vêrê kêmtir e. Hem ji layê kirya cihî wekî erd û xanî yanî wekî eqar hem ji layê bac û xîka ve ev e renge bacê nedet ev ê dê gele bacê bidet hem ji layê Têçûyên dî yên îdarî evî gelek fermanber û security û kareb û elektrît û ev şeh bin, li bazarê milî ev tişte nebin, ev e hemî ew têçûyê zêde li ser vî berhemînerî dê zêde bin, li bazarê milî dê kêm bin. Ev e dê bûyî guncayî bîte pişê tiştî erzan firoşîtin, evî bûyî dest nade tiştî erzan firoşîtin û ev hawkêşe dê pitir di berjewendiya bazarê û bekarberî de bîtin ku demê pişî tu li bazarekê milî kel û pelekî bikirîtin pişê baştir û erzantir bikirîtin ji cihekê dî. Belê zor başa. Zor spas bo Kawa Ebdulezîz Abûrînas و مامۆستای زانکۆ ئەم بەیانیە سەبارەت بە بازاڕە ملیەکان گفتوگۆمان کرد بەو هیوایی کە بازاڕە ملیەکان بوژانەوەیەکی تەواو بە خۆیان ببینن و ببنە سەرچاوەیەکی داهات بۆ خەڵکی ناوچەکە کە وەکو گەشتیاران و خەڵکانی دیکە سەردانی ئەو شوێنە بکەن و کولتور و مێژووی کورد و کوردستانیش بە جوانی نیشانی خەڵک بدەن. سپاس دەکەین.